Bismillahirrahmanirrahim. Aujourd'hui, on va essayer de voir comment trouver des offres d'emploi, par exemple en freelance, en développement informatique ou là, dans n'importe quel métier en général. Donc, on va se focaliser plus sur le développement informatique, mais c'est pareil pour tous les autres métiers. Donc, la première chose, bien sûr, avant de pouvoir ou là, de commencer à chercher un travail ou là, un freelance, donc la première chose, c'est d'essayer d'avoir une bonne formation. Donc si on veut faire des étapes, donc la première étape, donc se former. Donc il faut avoir une bonne formation. Donc bien sûr, par exemple en développement informatique, il y a plusieurs langages. Soit Python, soit C Sharp, Java, .NET, front-end, back-end, ainsi de suite, JavaScript. Donc là, il faut bien se former. Donc dans les langages de programmation. Donc bien sûr, dans l'école au début, vous allez être général, vous allez voir beaucoup de langages, mais essayez de faire donc en parallèle des projets, donc des projets aussi des stages, donc là, pour augmenter les chances, donc, pour avoir une bonne expérience, donc pour augmenter ses chances d'être recruté. Parce que, Inch'Allah, vous allez trouver plus facilement des offres d'emploi. Donc, on a la première chose, on a bien se former et faire des projets. Et après, Inch'Allah, la spécialisation. Donc, on a, après, quand vous allez faire plusieurs projets, plusieurs langages, vous allez être, par exemple, plus à l'aise avec une certaine technologie ou un certain framework. Vous allez peut-être vous spécialiser dans ce framework. Donc, là, je tenais à dire ces étapes. Donc, là, il faut tout d'abord bien se former, bien faire les projets, ainsi de suite. Donc, si on veut passer, par exemple, un exemple de sites de freelance, donc pour faire le freelance, il y a plusieurs sites. Par exemple, il y a le site Elance, Freelancer, par exemple Fiverr, qui ont les sites de freelancing, Upwork, ainsi de suite. Quel est le site Malte aussi qui est un bon site de freelancing. Donc, on a rapidement le site Malte. Par exemple, vous voulez par exemple, vous pouvez voir créer un profil dans ce site Malte. Donc, moi, par exemple, je vais rechercher, vous montrer des exemples de profils. Par exemple, si vous mettez par exemple Python, vous connaissez Python, NFDTOB ou la .NET par exemple, la Java, JavaScript, ainsi de suite. Donc, vous recherchez par exemple Python. Donc, vous allez trouver plusieurs. Donc, par exemple, ici, il y a plus de 300 freelancers en Python qui sont disponibles. Là, il faut créer donc un profil. باش البروفيل ديالكم واللي يبان في هذا لو سيت مالطا. هنا remarque هذا لو سيت مالطا par exemple راه كاين فيه plus de je crois 30 000 entreprises اللي تتقلب لي بروفيل ديالكم. دونك وكاين فيه je crois des centaines de milliers ديال لي فريلانسر. دونك هنايا هذا لو سيت راه فريمون très connu surtout en France. دونك هنا باغ اكزومبل جو سي با هنا وتقدروا تشوفوا ملي غتشوفوا هاد في الاول نتوما ديروا غير اون بتيت ريشيرش لهاد لو سيت باش تعرفوا غير لي بروفيل اللي مطلوبين. بحال دابا في بايثون كاين مطلوبه داتا ساينس بزاف، الماشين ليرنين، ديفلوبر بيتون سينيور انسي دو سويت، الباك اند بيتون باك اند، سوفتوير ديفلوبمنت ديفلوبر بايثون جو. دونك جو لا لونغاج شو مزيان ديال جوجل، اكسبير ويب سكرابين اون بيتون. دونك هنا تحاولوا تشوفوا هاد اوتر شوز، تقدروا تدخلوا تشوفوا هنا واحد لا غومارك باغ اكزومبل. تشوفوا هنايا فاش مزيان لو فريلانسين هما لي طاريف. لا لاحظتوا لو طاريف 500 اورو باغ جور. نورمالمون سي لا موين. دونك تكون عندك واحد 500 اورو باغ جور في لي ميسيون فريلانس. دونك لازم ندخلوا نشوفوا هذا ان اكزومبل دو بروميير بروفيل اللي بان لينا. دونك هنا تديروا بيان سور اون بون فوتو دو بروفيل، تديروا لوكاليزاسيون ديالكم، الطريف ديالكم، تكون عندكم لي زافي. باغ اكزومبل هذا عنده 16 ميسيون 15 افي. هذا سي ان اونسيان دونك في مالط. دونك نتوما او ديبي هنا الديفيكولتي اللي غادي لوكاليزاسيون بيان سور هذا اون فرانس انسي دو سويت. تديروا لي كومبيتونس ديالكم انسي دو سويت. دونك هنا لا ديفيكولتي اللي غادي تلقاو او ديبي هي باش تلقاو البروميير ميسيون ديالكم فريلانس. علاش انا تنصحكم تقدروا في الاول ما قدرتوش تخدموا فريلانس من الاول، خدموا سي دي اي ولا خدموا دي ستاج انسي دو سويت. دونك
اوغمونتي لي نيفو ديالكم ديال ليكسبيريونس ديالكم ديال الديفلوبمون ديالكم في واحد الدومين اللي تعجبكم. يعني سي ديفيسيل من الاول تلقى الخدمه ديالك فريلانس، ولكن ابارتير دان سيغتان مومون تولي عندك واحد ليكسبيريونس باغ عام عامين 3 ans تتولي تلقى لي زوفر. دونك هنا تقدر تلقى تبدا من الاول فريلانسين بحال هكا، ولكن انا ننصحكم خصكم عندكم السي في عامر. يعني باغ ديجا دايرين دي بروجي في ليكول، وكاع دوك لي بروجي ديال ليكول تحطوهم باغ في بورتفوليو ديالكم، وتكون عندكم باغ دي ستاج مزيانين انسي دو سويت، تكون عندكم جو سي با دي بارتيسيباسيون في دي بروجي كوليكتيف، ولا جو سي با في دي فريمورك انسي دو سويت. دونك هنا ليكسبيريونس اللي تري اسونسيال باش تلقاو لو بروميير بروجي ديالكم فريلانس. سيرتو البروجي الاول تيكون شويه صعيب، ومع الوقت راه طلعتوا هذا باغ التاريف ديالو 600 اورو، مع الوقت تيتزاد لو تاريف ديالكم ديال الجورنالي ديال الفريلانسين 700 اورو انسي دو سويت على حساب. اليا ميم لي تاريف ديال باغ اور، نقدروا من بعد كاين تخلص باغ اور. دونك ولكن 800 اورو باغ هذا خدام. تشوفوا باغ ديما دخلوا هنا وقلبوا مزيان، شوف جرب ما تحط دوت نت، شوفوا شنو هما لي تاريف دوت نت، شنو مطلوب بزاف دوت نت انسي دو سويت. دونك شوفوا لا طوندونس ديال لي فريلانسور باغ دوت نت كزامارين انسي دو سويت هادشي. دونك مزيان ليكم. دونك اون فوا تتشدوا الخط ديالكم في الفريلانسين تيولي يجيكم ساهل. دونك اصعب حاجه في الفريلانسين هي البروميير اوفر باش تلقاوها. دونك غالبا ديك بروميير اوفر تحاولوا تلقاوها بالريزوطاج لي ريزو، ولا تخدموا باغ سي دي اي ولا لا كومان كونطرا انسي دو سويت مع واحد لو كليون، ومن بعد تتلونساو من الشركه، تقدروا تلونساو تعرفوا توليو تلقاو لي زوف فريلانس ديالكم. دونك هادي كانت واحد الفيديو صغيره حاولت نديرها لكم بور فو مونطري ان بو ان اكزومبل ديال لي سيت باغ هاديك مالت ولا بليزيور اوتر سيت اللي كاينين تقدروا تقلبوا عليهم. نقدروا من بعد نديروا دوطخ فيديو على راه عجباتكم هاد القضيه ديال الفريلانس، ولا كومون تروفي اون جينيرال ان ترافاي ابري لو ديبلوم، ولا شنو هما لي لونغاج اللي خصكم تعرفوا مزيان، شنو هو الباركور اللي خصكم ديروا باش تولوا دو بون ديفلوبور ان شاء الله. على السلام ورحمه الله تعالى وبركاته. الله يوفق الجميع.